السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمد الله ونصلي على رسوله الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. قال له موسى: هل أتبعك على أن تعلمني مما علمت رشدا؟ قال: إنك لن تستطيع معي صبرا وكيف تصبر على ما لم تحط به خبرا؟ قال: ستجدني إن شاء الله صابرا ولا أعصي لك أمرا. قال: فإن اتبعتني فلا تسألني عن شيء حتى أحدث لك منه ذكرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بیل و برات و براہندگ و مئے دیدگ و دردانگیں چک و اولاداں۔ دیستش ہما مردم ءَ را کہ اللہ فرمان کہ چہ وتی گورا ما علم ہم داتت و آئی سرا وتی خاصیں رحمت ہم گورت۔ نوں سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام گوں آئی حال احوالا دراتک و آئی گورا گوشتی کہ هل أتبعك على أن تعلمني مما علمت رشدا؟ او اللہ نیکیں بندہ، آیا تو منا اے خبر اجازت دیے کہ من گوں تو ہمراہ بباں؟ تئی ہمراہ بباں و تو منا علم بدئے چہ ہما علم و معلوماتاں کہ چہ رشد و ہدایت و چہ حقیقتا، ہما چیزاں کہ تو زانے و ای وقت تو زانے آیاں، چہ ہمایا منا ہیل بدے، منا تعلیم بدے۔ اچھا، یک دو نکتہ واضح ببیت و بگیشیت مناسب ہے۔ یکے وہ ایشی کہ حضرت خضر علیہ الصلوۃ والسلام پیغمبری نہیں۔ و دومی ایشی کہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام پہ شرف و عظمت جہتا چہ حضرت خضر علیہ السلام آئی شان و درجہ اللہ دربارہ مستریں کہ اللہ پیغمبر و اے ولی، اللہ نیک و صالحیں بندے۔ و ہنچینی کہ اللہ رب العزت بغیر چہ اشی کہ ار پیغمبری درجہ بدا، یک بزرگ واری، یک کرامتی، یک کمالی اللہ رب العزت آرا داتت کہ آئی ہرچی کہ کرتتا پہ ہما کرامتی و کرمی کہ چہ اللہ طرف پر آئی ہستت، ہما بنیاد سر کرتت۔ ولے آئی عرض کو حضرت موسیٰ علیہ السلام خدمتا کہ إنك لن تستطيع معي صبرا۔ او موسیٰ، تو منی ہمراہی سگت نہ کنے۔ اینو گوشتے کہ من ترا ہمراہ نہ کنم، برو، کئے تو چونے نہیں۔ بخاری شریف وقت باز وشیں پیمی تلپچ و تالان اے واقعہ و قصہ ہستی۔ و دیگہ حدیث کتاباں تہا ہم۔ ادا حضرت خضر علیہ السلام چونکہ دومی طرف اللہ پیغمبر، چوجہ تو گوں ما سگت نہ کنے، إنك لن، یعنی ہچ پیما تو ہرچی زور بجنے تو سگت نہ کنے منی ہمراہی، لن تستطيع معي صبرا۔ چیا کہ آ کاراں کہ من کناں بظاہر تئی تعلیمات و حکمانی خلاف۔ تو اللہ رسول پیغمبر ہے۔ سگت نہ کنے، برداشت نہ کنے۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام جواب تہا فرمان کو۔ نہ، حضرت خضر علیہ السلام اے ہم گوشتے، كيف تصبر على ما لم تحط به خبرا؟ تو چہ پیم سگت کنے منی ہمراہی ءَ ہما چیزانی بابت ءَ کہ ترا ایشانی بابت ءَ ہچ پیمیں شرعی علمی و حکمی نہیں؟ یعنی اے کاراں من کناں شرعی جوازی و اجازتی ہچ پیمیں تو نہ گندے آیانی تہا، گڑا تو چون گوں من سگت کنے؟ قال ستجدني إن شاء الله صابرا ولا أعصي لك۔ وجہ کہ پہ اللہ مشیت و اللہ لوٹگا بہ بی، تو من گندے انشاءاللہ۔ من صبر کناں، اوپار براں، سگاں، و من تئی حکمی و امری نہ پروشاں۔ و ہچ تئی کاریا لا اعصی، تئی ہبرا دگرے نباں، نافرمانی نہ کناں۔ گڑا حضرت خضر علیہ السلام آئی خدمت عرض کو کہ فإن اتبعتنی، اگر حجت واقعی تو منی ہمراہداری کنے، گڑا ترا کاری کنگی۔ فلا تسألنی عن شیء، ہرچی گندے بچار و خاموش بو، جست مکن منا۔ حتی احدث لک منه ذکرا، تا وقتی کہ من وت بیایان و گوں تو ہما چیزے بابتا خبر بکناں، گڑا تر اجازت ہے کہ منا مزید اگر جستی کنے، خبری، سوالی۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام گوشت کہ بلے، من چی کنے؟ لیکن سبحان اللہ، اللہ رسول اور آئی طبیعت، آئی مزاج، شریعت حکمانی مطابقہ، آئی اللہ قانون و فرمانانی پائبندی، نتیجہ ما شما دیمے آیتانی تہا گندیں کہ حضرت خضر علیہ الصلوۃ والسلام چے کنت و حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام چے پیم آئی سرا ایراد و نکتہ چینی۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔